پٹرول پمپ سمجھ کے تے کام اپنا پہنے پائیں بھی کہیں چوری تو کانے پہنے پائے اے ہاں اے ایک کال فون تھی کہ یہ ایدے تے کمنٹ کرنا ہے کتنا تقریبا دے وچ ہو سی اے تقریباً کتنا تھی گئی ایک سارا انات شال پمپ یونس فلینگ اسٹیشن او مستے جے پئی ایک اے لگا ہوئے تے ایک اوپر لے ایک اے لگا ہے ایک اتھا لگا ہے پوائنٹ اے پوائنٹ اتو چھتے ہے پی ساری اتھا او دیکھو گڈی ٹرالی اتھا ہونا اپنے ایک بول لے ایک مستے چوک میں دکھاوا خوبصورت مستے چجارے پھال دے
پکا اتھے آ لا لا رب اے یا رب وا پکا چاوڑ اے پکھی پتہ نہیں کیڑا پکھا ہے پتہ تا پکھا چاوڑ کھا گیا کھانی ہوئے